درہبات ءِ گلیں سرگوات ءِ شرپ مندیں گوشداروک ءُ وانوکاں، ہر کجا ءُ ہر جاہ نشتگ ئے، شما وشیانی ساعتاں بات ئے۔ انچو کہ مارا ہر روچ مئے بلوچی موسیقی ءِ ساز ءُ زیمل ءِ پڑا کہ ہما پہلوان ہستاں، مارا مدام واجہ مراد محمد دشتی ءِ جست ءُ پد بی۔ ما اتکیں واجہ مراد محمد دشتی ءِ مرچی کرا، ما ہمائی ءِ مہمان ایں۔ ما گوں واجہ چیزی جست ءُ پد کنیں کہ واجہ مرچاں وتی سیٹ ءُ دوراں کپتگ کہ آ دور ءُ نوبت شتگاں کہ واجہ وتی موسیقی ءِ دوراں بوتگ۔ ما واجہ ءِ مریضی ءِ حالاں مارا گپتگ، مرچی ما واجہ ءِ کرا اتکیں، انچو کہ ہما واجہ عیسیٰ نگوری ءُ ایندگہ سنگت کہ ہست اتاں، آیاں مارا راہ دات، مرچی ما ہمانی گپ ءِ پدا اتکیں واجہ ءِ کرا، ما گوں واجہ جست ءُ پد کنیں۔ واجہ مراد محمد، تو وش اتکے مرچی سرگوات ءِ دیوان ءَ۔ واجہ، ما ترا اے جست کنیں، تو مارا اے بگوش کہ تو انوی ساعت ءَ تئی طبیعت ناساز بوتا، انوی ساعت ءَ طبیعت چون ایں؟ انو طبیعت بہتر تشکیا۔ باز بہتر ایں؟ او۔ تو کراچی ءَ یودی شتگ ات ئے، ڈاکٹر ءَ ترا چی گوشتگا؟ ڈاکٹر ءَ من نزاناں چی گوشتگ، ڈاکٹر باید من کمزور بوتاں، ہوش نہ بوتاں۔ انو ترا مثال گپا اے مئے پروموٹر سوسائٹی والا، بلوچ کمک والا، اگاں بلوٹاں دوبارہ ترا ببراں ڈاکٹر چیزی تو اے واسطہ، اے بابت تو چی گوشے؟ اے بابت ہم شر گوشاں، اے بابت ہم ڈاکٹر ہم شت نہ کناں۔ انو باڈ سرا، نو کدن باڈ نہ کن، جنجال نہ کن۔ بلے واجہ تئی ایشی کہ وتی تو بلوچی اے موسیقی روگ من ترا ور دپاں، اے روگ من کم کچھ بے مزہ معلوم بی منا۔ کہ وتی پاداں من گوشتیناں، پیشاپیا بیتکیناں، گناہ بوتیناں، چم من سلام بوتیناں، گڑا من سفریا مجبوری کہ اتکاں۔ بلے شنگ چشان من چو باز امید نہ، اللہ امید واسطے، اللہ بادشاہی۔ بالکل۔ بلے بزاں شان سا کمزور نو معلوم بی منا۔ دنگ زمان ابر بی، آ زور طاقت نہ جنی، بلے زمان دی ابر بی، بلے کمزوری ابر کم کبر، کم کبر بعد وڑا گوٹ میں روت چو بیگی نبان، بعد گپاں کت نہ کن، نون کمزوری زیادہ ہیں۔ نون ہمیں وڑا ہاں۔ واجہ گیشتر تئی اسکے مسئلہ ہستے؟ آو، گیشتر منی اسکے مسئلہ ہیں، کم بعد منی اسک کم۔ دل من بوڈی۔ بلڈ پریشر مسئلہ ہستے؟ بلڈ پریشر ہستے، میدہ ہستے، بیماری درو من ہستان، ڈاکٹران گفتارا۔ جی ہو۔ آو، نہ اللہ بزن تو ما بزانا۔ من راست من وجہ من درشان جن من کماشو۔ پیری من مشان گیشتر بیماری کوٹیں چوک در۔ پیر زن شاری چیزی نہ مرد پس دوست نبی۔ اچھا واجہ، تو اے وقتا چی تو پہلوانی ردا یک لڑی مزنیں گشندہ بوتگے و اے دورا تئی اے چیز انو توکا درو تئی ہوشا چی ختم آ، اے چیز تئی توکا نیستا؟ نوں مزار کت نہ کناں، نرسی لکھ پڑی بوتی تو اے بوتا۔ جی ہاں۔ بغیر چہ حساب کتاب نوں چمنی باطن خاک است، نوں ظاہر نہ باں۔ دماغ من سکم کو سوکیں آوتیں، نہ چی گوشگا، چی گوشگا نہ۔ تر چچو وھدیں واجہ تو اے پڑا وتر بیماری گپتگ کہ تو اودا چی دست بردار ئے تو ساز و زیملا چی؟ ایشی ہم 6، 7 سال بی۔ 6، 7 سال کہ تو اے پڑا چی وتر ہما مریضی آزدا؟ او ان کٹن نظام یاد ہے۔ چیدا چی تو اوشتے آماچ ئے۔ و تئی عمر چچو سال بی واجہ؟ لکھ پڑھ نہ تر اندازہ کتے 60، 70 سال بی۔ 60، 70 سال بی۔ ترا اے ہوش کنت کہ تو اولی بنداتی وقتی کجام بوتا تو موسیقی پڑا دور کتا؟ 68۔ 68 ءَ تو ساز و زیمل پڑا اتکگے۔ او۔ ہما سروز و ہما تمبورا و بینجو، اے ساز بلوچی بوتگاں تئی۔ او۔ و تو چچو کیسٹ کتا ترا اے معلوم نہ؟ کیسٹ من کلباں کس دو آ سے گیشتر نہ کتا۔ جی ہاں۔ بلے گپ چی کن کیسٹ اے وڑا کن کن ریلان ہمے چیزاں و برنت مرد پدا باز کناں۔ جی ہاں۔ نو چی اندازہ کتا من جندے لوٹو برگا یک در نہ ترتا بوتے کلباں پر کتا۔ جی ہاں۔ من 20 سال پیسر بلے۔ واجہ ترا انو چشیں شاگردے تئی چک یا کہ تئی میتگ ءِ بازار ءَ سدانتی بازار ءَ ترا چشیں شاگردے ترا پشتماندی ہستی اگاں تئی پشت ءَ وڑیں زیمل ءِ پڑا کار کنگا ایں؟ سازی ہستیں۔ جی ہو۔ سازی، ساز و بینجو و طبلہ و بگر بدار اوزار ہستاں۔ ایشانی واجہ تو ناماں گوشت کنے مارا کایاں، ترا چی پد ما بزاننے۔ بلے یکے چک علی بخشیں۔ علی بخشیں۔ گلکاری کنت و زیادہ ساز زیمل ساچی، یکے کستریں چک نام شعیب ایں۔ شعیب ایں۔ لیوزا لگتا۔ جی ہو۔ آ ریکارڈنگ جنت و گلکاری تو منا۔ ہاں۔ و ساز و بینجو جنت زانتکار ایں۔ جی ہو۔ اے ہستاں، او تے باردت و تزتی چک ناکلتی چوشیں واتی لپڑی درتے۔ تقریباً 10 مردم تی شاگرد ہستاں۔ ہاں، ہستیں۔ اچھا، تو وت واجہ سروز وت ہم جتا؟ انا، من متن تنبور تو سروز ایسی دست پہ کنا دان۔ تئی چوشیں چوکی ہستے کہ سروز ماہریں؟ سروز من زامات ہستیں جوڑیں۔ نام کئے واجہ؟ ناصر۔ ناصر ہم تو سردان ہے؟ سردان کیوں نہ سردان، انو کراچی آئیں، ہم دنے نشنے دان۔ اچھا، کراچی آئیں۔ او تئی علی چوک وت بینجو، بینجو نگار وت؟ او۔ آ بینجو جان؟ آ بینجو تا بنائینی جان، تا کسر بچم بنائینی تیار کن جان تو۔ وت بنائینی ماشاءاللہ۔ وت بنائینی۔ آ شعیب وت بنائینی ہو؟ شعیب وت بنائینی تو وت جان تو۔ سروز شما وت بنائیں تا ہو؟ سروز بنائیں تا وت من برادت کرتے ہیں، آ سب زبریں۔ اے نام کئے؟ اے نام لذت ہیں، ہم ایران شدا۔ اچھا، ایران نشتہ نام ما وت سروز بنائینی۔ تو واجہ تو وتی دستاں گوں اے ساز بنائیں تگا؟ ما بنائینتا تنبوری یک دو بنائینتا، یک بنائینتا، دست میں دا نہیں۔ اچھا۔ دشتا۔ دشتا۔ ما ہم داسے بنائینتا۔ جی ہاں۔ یک دو مار بن برتا ما۔ یہ تو آسیا پدا بنائینتا ہم تو برتا ہاں۔ جی ہاں۔ من ہم بھی برتا جی سو پندا۔ جی ہاں۔ جی سو مار کا روز میں ہم برشی داری اندر۔ ہاں ہاں۔ اے کار کتگ۔ تئی واجہ دل ءِ جھلانک ءَ منت وار تو کہ چاریں دانک داتاں، اشت واجہ مراد محمد دشتی، بلے واجہ ما گیشیں جست ءُ باوست کت نہ کنیں کہ واجہ وتی مریضی ءِ سبب ءَ مئے کرا نشت نہ کن۔ بلے ما واجہ دل ءِ جھلانک ءَ منت وار کہ ہمے 5 ءُ 10 منٹے مارا داتاں تو مئے کرا نشت گوں وتی بابت ءَ چیزے مارا سرپدی دات۔ ءُ گیشیں مئے گپ ءِ مئے مول ءُ مراد اش انت کہ ما وتی بلوچ راج ءَ گوں ہما کمکار ہستاں، ہما پروموٹر سوسائٹی والاں، ما اشاں گوں دزبندی کنیں کہ اے وڑیں پہلوان کہ ہستاں، بایدیں اشاں دست بگراں، اشانی نادراہ جاہ علاج ءَ، یا کہ اشانی کجام کمک ہستیں کہ اشانی وتی ادارہ ہستاں، وت گوشاں کہ ما اے وڑیں پہلوان ہستاں، اے وڑیں ساز ءُ زیمل ءِ پڑا یا کہ بلوچ کجام رہشون باں، ما اشانی کمک ءَ کنیں۔ ما وتی پروموٹر سوسائٹی والاں گوں دزبندی کنیں کہ واجہ ءَ گوں ما الما رابطہ بکناں، واجہ ءَ کہ آیانی وتی تنظیم ہستیں، بایدیں کہ اے وڑیں مردمانی کرا بیاں، اشانی حال پرسی ءَ بکناں۔ اگاں لوٹنت کہ ما واجہ ءَ گوں ما رابطہ بکنیں، مارا ڈس ءُ نشانے ہستیں۔ مئے ڈس ءُ نشان چو اے وڑا ایں، 03343791819۔ اے ڈس ءُ نشان ءَ اگاں ہر کجام مردمے واجہ مراد محمد ءِ واسطہ علاج یا چیزی واسطہ رابطہ کت کن، گڑا اے ڈس ءُ نشان ءَ الما رابطہ بکن، ما واجہ مراد محمد ءَ گوں ما اے کانٹیکٹ کنائینیں۔ شمئے مہرانی رچار سرگوات لبزانکی دربرجاہ بلوچستان۔ یا گوں دزبندی کنیں، مارا ہمے شعر کہ یاد انت، مارا اے سرگوات ءِ دربرجاہ وتی شعر چیزی گال بگوشی کہ دانکہ مئے گوشداروک اش بکنن واجہ مراد محمد ءِ کوہنیں پربستگیں گالاں چی۔ منتوار واجہ وتی چیزی گال بگوش مارا۔ بلے ہستیں مردے نام امام جان ایں۔ ہاں۔ آئی کوڑیں دنیا سک پریشان ایں۔ ذات ءَ چہ ما پشتی بلوچان ایں۔ جی ہاں۔ پہ ہمو دیوانگ عزت گران ایں۔ حکم ہدائیگ رب الرحمان ایں۔ ہاں۔ مردمی پیما زند گوازینی۔ جی ہاں۔ ماتیگاں بچی شر بنازینی۔ حال دے امام جان نوازینی۔ انچو پہ شرم و غیرت و لجا۔ برکت و بودی ما کتا ربا۔ جنت و فردوسی نصیبا با۔ رسترا چیلنجی داتا امام جانا۔ تی ای جگارا من نیلاں پہ دانا۔ امام جان تی چیلنج پدا اتکا۔ چمی کہ ہوکی رسترا کپتا۔ لنکوکی جیماری زدا برتا۔ شاٹ گنا وشیں مولمے زرتا۔ رسترے پہنات و کشاں، رسترے پہنات و کشی گپتا۔ رستر ہمے ڈنا سیولاں بوتا۔ آ دور شتا کور جنگلا کپتا۔ چو جواب ترینت کسان ذاتا، پیسرا اے تیلانکی رسترا من داتا۔ شہرا من نیلاں رسترے ذاتا۔ التاپ پاد کت بش سگواتا۔ ہاں۔ بستگی لانک دو سے براتا۔ جی۔ لگت لٹ مشت شہماتا۔ اچھا، لگت لٹ مشت شہماتا۔ چاتی دگہ رست کسان ذاتا۔ رست کدی بارے دور کن چاتا۔ گواتی رد داتا، جاگی گپت گواتی رد داتا۔ کشتگ ما کنڈورے چگل داتا۔ ہاں۔ پشت پد مرد نشتہ آزاتا۔ چمدا و جمشی۔ اے وجہ آسیاباد کورجو ءِ واقعہ ءَ ہمے رستر ءِ؟ او، نو ہے۔ اے ہمدا ہمے سال ءَ گیں، گوستگیں سال ءَ گیں؟ 4، 5 سال نے، 4، 5 سال۔ ہما 2020، 4، 5 سال بی۔ اے شعر بندگا؟ ہاں۔ ان شعر دوتے میں دا دوتے۔ انہ اے شعر مقصد آسیاباد کورجو ءِ ہمے واقعہ رستر ءِ ہمے رستر ءِ۔ حال دے مام جان، حال دے ملک کورجو واقعہ۔ ہاں۔ الطاف شکاری و مام جان سر تو پر بستا۔ دل جلانک منتوار واجہ مراد محمد گران بھائیں پر بندے۔ منت۔